أجي يا لونجا بنت الغول، أحكي ألغاز وحكايات، كلامك يفتح العقل والغازك حكمة ومعلومات. من المستقبل جا مرسول وعلمنا بزاف حاجات. أنا الإمبراطور منصور، كاتب كل البقالات، ما يخفى عني مسطور، مارق بكل العفسات، جاوا عندي من كل برور، اتحديتهم والخاسر مات. وين راهي لونجا بنت الغول؟ ها؟ تخبرني بالأحجيات. مولاي أنا الأميرة لونجا، عندي بزاف حكايات، جيتك من عصر النهضة، علم ونور واختراعات. التلفزيون، وشنو هذا؟ التليفون، ايباد ومعاه التابلت. يلا وش عندك تقول؟ أنا الإمبراطور منصور، عندي كل الإجابات. هي لونجا بنت الغول، ودارت عليك اليامات. الإمبراطور منصور أذكى الأذكياء عبر العصور، الكل الألغاز يلقى الحلول، يتحدى كل الناس وكان دايما عنده ما يقول. الحق الأخبار اللونجة بنت الغول، أميرة الكلام المعسول ومولاة الحكمة والراي المعقول، وجات من المستقبل للتحدي للمصير المجهول. راح يعاود الزواج وانا نبقى محتاج. والله ما نبقى له فيها. تجي لونجا اليوم ونتفاهم معاها. وجدتو كلش؟ هنيني يا سلام سيدي حاكم الزمان. اروح نحتاجك. اقعد ليه. راني مشغول، راني نوجدو. قلت لك اروح اقعد. ما يكون لا امرك سيدي حاكم الزمان. نقول لك حاجة بصح تبقى بيناتنا. راني اتخذت قرار باه نروح مع لونجا بنت الغول للمستقبل. انا خلاص كرهت هذه المملكة، خلاص ما نبقاش هنا، نروح. والامبراطور منصور كيفاش راح يبقى بلا بيك يا حاكم الزمان؟ ما على باليش بيه، يدبر راسو، يدير واش يحب، نخمم فيه انا، نشوف صلاحي. بيناتنا زعما لو كان نقول لونجا بنت الغول، زعما نقولوها، زعما نقولها تتزوج معايا، قلنا زعما تقبل. معلوم شكون راح تلقى كيفك؟ انت حكيم الزمان، كبير مستشاري الامبراطورية. بالك راك فرحتني لونجا. جيتي في الوقت على بالك. ايا نوض نوض، روح روح روح. تفضلي لونجا تفضلي. الله يزيد فضلك. لونجا حبيت نسقسيك. خير ان شاء الله. زعما انا نقدر نجي معاك للمستقبل؟ مرحبا بك، بصح واش تروح دير؟ نروح اسمع، انا حبيت نكبر معاك. شنو في المستقبل نديرو التاويل؟ الله يهديك يا حكيم الزمان. الله يهديني ويهديك. مرحبا بك لونجا. الله يسلمك. انت موالفه تكلمي لي على الوقت وتقولي لي الوقت هو الوقت. صح. بصح اليوم راك قبل الوقت. المهم ما رانيش بعد الوقت. لونجا ما تلعبش كاع بالوقت. المهم غدوه ان شاء الله راح تكون هنا بدر البذور. صح. هاي عطينا واش عندك جديد، وراكي معروضة للعرسه. بكل فرح وسرور، هذا شرف لي يا حضرة الإمبراطور. مبروك عليك، ما نطولش عليك مالا، اسمع مليح وركز. بالتريسيتي يسخن، نار تحرق اليدين، للشاطرة استعماله فن، الحوايج دايما واقفين، راجلها بيها يفخر، القمجة تحلى في العينين، ماشي روح وقول نقدر، لازم له خبرة سنين. مولاي شنو؟ البرا يا مولاي، البرا. البرا؟ لا لا ماشي البرا والخيط. بتريسيتي يسخن، نار تحرق اليدين، للشاطرة استعماله فن، الحوايج ديما واقفين، راجلها بها يفخر، القمجة تحلى في العينين، ماشي رواح وقول نقدر، لازم له خبرة سنين. فوازير رمضان 2016 تضرب لكم موعدا مع المفاجآت، هدايا كثيرة في انتظاركم يوميا، تلفزيونات، مكيفة هواء، هواتف نقالة، ورحلات سياحية. والمفاجأة الكبرى، سيارة في سحب يوم العيد من إهداء الشروق TV. شارك وابعد برسالة قصيرة على الرقم 66028 من جميع متعاملي الهاتف النقال، وارسل CH1 للاقتراح الأول أو CH2 للاقتراح الثاني. حظ سعيد للجميع. صحة رمضانكم. ركز وفكر، ركز وفكر بالك تسرح، افهم واشرح وراجع المعلومات، شارك والعب امرح وافرح، تقدر تربح، تقدر تربح إذا صبت الإجابات.